سلام سلام نا يوتيوب channel تخطحتلتي كمي كنيخم دحانديهم أنا إكزاوير مسكن سلام يسخاتكم دمو باب زلهم والسلام تكونوا ناي كل جزء تمنيتايو حاد مقال نفلت إنامو حاد مقال كا ندلي نمنا قدامي قرنطوس معرف 13 فقد تشعته قنا خأتي ملقات مسمتة أتي مقال كسعاريو قدامي قرنطوس معرف 13 فقد 10 قلعة كلخو كم قلعة تزاربكو لب قلعة نبرني كم قلعة حسبكو سبعي مسكونكو قنا أتي نجر قلعة حدكو قدامي قرنطوس معرف 13 فقد 11 حجقنا امنت تسفى فقري إذن 3 زياتن ينورا كازياتن تعبقنا فقري إياه قدامي قرنطوس معرف 13 فقد 13 امباركس إذا مخري نخلاتنا يا كمتي كريستوس نمحورو زفكرا أتم أسؤت أنستخم أفكرو إفيسون معرف 5 فقد 21 هواني صبو حدار تدري تخوينكي مجمرتا اتمرص يود فلت يو إخي مغنياتو سوأي كتراي زيكونس أبو دك خؤون سلا زخوانا جن هواني كتمرص كاللخي سلا هايمانوتو زفلت زستمقرن وعلت كريستوس تفلت فرحات إجزابير زلوو لقال أملاخن ننوسن بصومن بصلوتن جيزي زيب كخونا اللوو بحكي كم زين تدأ خوينم كمتي كريستوس نبيت كريستيان زفكرا سواء كون ندقخن نبعلخن كل جزي يزفكركم مالتي قداماي سلا هايمانوتو زستمقرن انت خوينم ناو كالي هايمانوت أيت أمتن بناي وعلو حقوس كخوني كالاي وعلت كريستوس فلت انت خوينم سلا سكياتو سلا مقرفتون سلا سغلاتون ان حسبه كابناي عالم كفؤ نقرات يرحقكنيو سالساي فرحة اكزابير انت الليو سلا قال كيدان زاتو محلا ندا ذكره كل جزي يفكركي كال ايرن أيت أمتن كما يقال كدانو بمحلاس لزاعتو رابعي قال أملاخن نصومن صلاتين جزازب انت خوينو دما كابني علم تفرا سخران باسي صلئي زموت وستا مسكال ايتي سبيتي متأمات زي كله فتصم حاتيات مخانو ترديو نخالن ندقخن نأخن ندقخن بفقرن صومن صلاتن نسهان جزي النهابة جبر صدق يمهركم متحف قدسنا أتم أسؤت صلاتكم انتي كي عقت كم مسدخمتي فترات كم موارستكم نتسقى هيوات جيركم نخبركم كم مس أنستكم بأمره جبرو قدما يقرنطوس معرف 3 فقد شعاته سلازي هيواني اتمرز يودي أستوعلي تحرق الكيدان ركز خانة طلمت كيقات مكي مزمرتأتو اتمرسيو فلتي هيواني حد رافتاويت نفسا ايتخوني بسخران زودق سواي كيتحزي مخنياتو متقرشو مفل لاي سلزخونة صعبينو هيواني ازيز مرزكي يفرحات اكزابير تليوو نأخن ندققن كامناي حاتيات سراح كامناي سيطان سراح كارحقكم يوم فقري بيت كريستيان فقري مصحف قدسون فقر نوايات قدسانن ايو كمهركم قدس مصحفنا كم زيبل سلازي سوعين أبؤن عدئن حاديقو مس سويتو يلقب كلتي أمون حدا سيقا يوم زخونو إفيسون معرف 5 فقد 30 حادن نسخاتكم نفس وكفكم نتا سبيتو كم نفسو جيرو يفكرا اتا سبيتوون نسوعيا تفرحيو إفيسون معرف 5 فقد 33 كمتي ساران أبراهام قويتاي إنابلت زي تأززتو نسخاتكن كأ سنة انت قبركن بحدا زسن بد انت زي فرح كنسي أوالد إخن قدما يقرنطس معرف 3
فقد شدشتا بفقر تملالسو إفيسون معرف حمشتا فقدي كلتا فقر بزي جبزنات خون رومي معرف عسر تغلتا فقد تشعتا بفقري نحكي الناس عبنا نابتي رأسي زخونة كريستوس نعبة إفيسون معرف 4 فقد عسر حمشتا قبل اللذي كلون فقري مؤثر في التسامي أيامه لبسوا قولوسيس معرف 3 فقد حدا فقري بزحي حاتيات تخدن يامه قدم كله أب ننحلكم هل تبي الفقري تهالخم قدماي بيتروس معرف 4 فقد شمنته እግዚአብሔር አምላኽና ጽኑዕን ሐቀኛን ዝኾነ ፍጹም ፍቕሪ ዓድለና ስለ ኩሉ ነገርስ ስምዕቲ ፈቃርን ሓያል ልዑል እግዚአብሔር አምላኽና ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝኸበረን ዝተመስገነን ይኹን አሜን። እሺ ብመጻል ድማ ብዛዕባ ሓዳር እቶም ሓንሳብ ክልተ ግዜ ሓዳር ፈቲኖም ዝፈሸሉ ወይ ድማ እቶም ብጌጋ መገዲ ተጓዒዞም ሓዳር ዝገብሩን ብዙሕ ጻዕሪ ዝገብሩን ተባላሽዮም ወይ ኣብ ሓዳር ዘለዎም ኣረኣያ ብመሰረቱ ዝተባላሽውን ጌጋን እዮም። ንሓዳር ዝኸውን ቦታ እውን የብሎምን። ዘረባ ደንቆሮታት ገዲፍካ ዘረባ እዞም ክቡራት ሊቃውንቲ ኣጸቢቕካ ስምዓዮም። ሓፍተይ ሓዳር ዓለም እያ ናብ ሓዳር ጉየይ ህይወት ኣይትነብርን እያ ኩሉ ዘጋጥሞም ብድሆ ንዓኺ ንዓኻ ሓደ ኣይከውንን እዩ። ግቡእ ጥንቃቐ ሒዝካ ናብ ሓዳር ምኻድ ካብኦም ትምህርቲ ይውሰድ እሞ ፈጺምካ ስዓቦም። እዚኦም ኣይትግበሩ ብዘይካ እቲ ክትምርዓዉ ዝደፋፍኣኩም ነገር ሓዳር ፍቕሪ እዩ። ናይ ኩሉ ሰብ ፍቕሪ ዝተፈላለየ እዩ። ጎረቤትካ ድኻ ስለ ዝኾነ ጥራይ ድኻ ክትከውን ኣለካ ማለት ኣይኮነን። ሓዳር እውን ከምኡ ንሓደ እንተዘይሰሪሑ ነቲ ካልእ ኣይሰርሕን ማለት ኣይኮነን። ፈጣሪ ምስ ብሉጻት ከራኸበካ ለምን። ሓዳር ዘይትግደስ ሰነፍ ሰበይቲ ኣይትኹና። ንሓዳር ግቡእ ቦትኡን ኣኽብሮቱን ሃብኦ። ጓል ክብራ ኣብ ሓዳራ እዩ ዝርከብ። ዕድመ ኣይክጽበያን እዩ። ምስ ኣዲኻ ምስ ኣቦኻ ገዛኻ ትነብር እንተኾንካ ኩሉ ድማ ፍጹም እንተኾይኑልካ ዋላ ፀገም እንተ ኣጋጥመካ ተመርዒኻ ውላድ ክትወልድ ምረጽ። ካብዚ ዝኸፍአ ነገር እንተሃልዩ ቦዘኔታ ሰብ ከይትምርዓው ክትጠንቀቕ ኣለካ። ዋላ ደንቆሮ እንተኾንካ እቶም ከም ዝምርዓውካ ኣምሲሎም ዘለው ወይ ናብዚ ቦታ ዝመርሑኻ ዘለው እንተ ደኣ ይከኣል እዩ ካብኡን ላዕሊ እውን ካብኦም ረሓቕ። ገለ ሰባት ብግልፂ እንተ ኣፍቂርካን ዘኽብረካን እንተኾይኑን ዋላ ሰብኡት እንተዘይኮነ እንተተመርዓኻዮ ፀገም የብሉን ይብሉ። እዚኦም ኣብ ሓዳር ካብ ናይ ዓለም ዝዓቢ ረብሓታት ዓለም እዮም። ሓፍተይ ብዘይካ ንሰብ ዕላማ ንማንም ኣይትምርዓውን። ዕላማን ራእይን ዘይብሉ ኣይትምረጽ። ክምህሮን ክምልሶን እየ እናበልካ ቀስ ኢልካ ክትቅየር ኣብ ዘይትደልዮ ቦታ ኣይትውደቕ። ኣብ ሓፂር ግዜ ክቕየር እዩ። ቅድሚ መርዓ ኣብ ዘይተደለየ ቦታን ኣብ ዘይተደለየ ህይወትን ዝነብሩ ሰባት ናብ ዘይኸውን ኣውዲቖምኻ ካብ ሓዳሮም ዝሃድሙ ብዙሓት እዮም። ኣነ ናብ ሓዳረይ ተመሊሰ ክቕይሮ እየ እናበሉ ብምትላል ዝተመርዓወ ኣሓት ብዙሓት ኣለዋ። ወይ ድማ ብዛዕባ ሓዳር ሰውእተን ብዘይ ምግዳስ ኣብ ሓዳርን ዝተሳቀያ ኣሕዋት ይህልዋ። እቲ ዝረኣይዎ ሓዳር ኮይኑ ወሊዶም ዝኸድዎ ዘይብሎም እውን ኣለው። ብዘይካዚ ብዙሓት ካብ ስድራ መፂኦም ይምርዓው። እንተይሸቀሉ ብዙሕ ገንዘብ ዝሓቱ ኣለው። ካብ ሕሰም ናብ ሕሰም እናተሰጋገሩ ስቕ ኢሎም ይነብሩ። ስለዚ እቲ ዕጫ ኣብ ኢድካ ኣብ ኢድኪ እዩ ዘሎ። ብስነ ስርዓት ብሕጊ ሃይማኖትናን ባህልናን ክኸውን ይግባእ። ካብዚ ዓይነት ሓዳር ፈጣሪ ሓልውኩም ኣሜን። ገለ ሰባት ኣይትመርዓው ክብሉኻ ክደፍሩ ይኽእሉ እዮም። ሓደ ወይ ክልተ ዝፈሸለ ሓዳር ይጠቕሱ። ነቲ ፈላጥ ገዲፎም ደንቆሮ ክብሉኻ ይደፍሩ። ክፍኡነቶም ብምምልካት ግን ኣብ ሕቶ የእትውኻ። ዋላ እኳ ብዙሕ ስእልታት እንተሃለዎም
حدرا تتنققوم أنا أنت مويته دندرايت يبقلا زبل بهيل كدفو دمو بكل نجار استمالئ حدار دمو عيف تصبه حدار بزوح تأجماتن فتنتاتن علو بلبونان تعجستن جن كلك حل فيو حدار مالت ني حدا قدلت باتي خالق زشفنلو مدرخ مبر كل نجار زمال منافشة وين مزناقعي كونن أما نقولت متأمرتي تبوق زمدنا نويح زسانح عركنا زغن فقرن زلوم كل نجر سلز تمال أمالة أيقونن أما نقوم زخانة جرجت كيجاوي تجرات أو نت سلزي قاتم مالة أيقونن أتمسيرو حدا نجر أنت أقاتمو حاليوت بمزرراب بمدممات بمكببار بمكأل بمسمعمع يكرتا بمبالن سجماتهم يفتحوا اتناي حدا شجر دما اتي خالق يشفنو اتي كندي نجر حدا منقف انت اتيوه اتي خالق سلزوز قالو ايو سلزين حدر اي تفرحيا نايو حق الدس بالقاليو እግዚአብሔር አምላኽ ንጹህ ዝኾነ ሓዳርን ንጹህ ዝኾነ ህይወትን ይሃበና እና ክብራት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ መደብና ነዚ ትመስል ነይራ ኣብ ቀፃሊ ብኻሊእ ትሕዝቶ እስካብ ንመፅአኩም ኣብ ዘለኹሞ ሰላምኩም ይብዛሕለይ ንቻነለይ ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ከይትርስዑ ሰላም ጊዜ ይሁነልኩም